أزول أزول أزول، رمضان مربوح إن شاء الله. هادو خيمت إن شاء الله. ça va يتلم كله. روتين الزول خلا روتين شدها كون الزول فلاون تي laver la vaisselle ou pas نسير لاشا. الزول ça va, ça fait longtemps. Oui, ça fait longtemps باين. سمح سمح نغلب يا رمضان روتين. ميكميني كتير ما ça va يعني سيونس ذات كل خمد ال live، خمد ال live، خمد هاد ال live ما فيد قولات وحدي وحدي غدا ورا هذه live غير va supprimer. رمضان oui يوار ماشي يوار جارة غير مكان تفهمها ويش الوقت. Voilà, ça va, fatiguée. كيف كيف فلار كيف كيف روتين، surtout كاين ال premier jour اكو سندير طفي وقارو ولا crise supporter غالا premier jour toujours mal à la tête. كيف كيف بالك تصدر القهوة كميني ماشي القهوة فغا يطيج فغا يطيج وثيك ويطيج المخ بضغط سخم الصراخ difficilement يتسبايمنز mais ثورة ça va, ça va انت وايف. امكيك تسيب مش قاعد تسجل ساقي مهنا. Un compte TikTok, partagez votre contenu et relié à YouTube, ça va. OK مهنا صحيت والله صعير ال compte تيك توك صعير كولا cuisine toujours mais نستخدم غاطة مهنا والله ما استخدم خاطر انا chaque fois تسرسع la vidéo دينا ça va. صحيتها في ال conseil. Routine femme kabyle à Paris, ça va, à la maison. كيف كيف قخم ايش توافقها. Non يقد ديال la méthode زري غا يقد فاغ une méthode يهان زري غا قيت خميم هذه المخي و ادفع une méthode donc زري غا dire même la façon, non, je sais pas. Il y a quelque chose qui bloque les حالة sinon les recettes ولا وين تدي تسينوك réussite à 100%. Donc بالك c'est la façon, non, c'est غير كتي دراينون pas à moi جات. الله يبارك ياك تتبع كم هنا donc توايا شو تسرسوض ما شاء الله les chansons كيف direct نضيق ما شاء الله la voix ينك الله الله. Donc bonne continuation مهنا عقوبة غور ان شاء الله même ال compte ينك يوتيوب يوي ميحا مهنا. Routine, pourquoi routine? Parce que غالا ثلاث حاجات bloquer لي حالة donc ماشي الحاجة la recette نا mais ثلاث حاجة تبلوكي كاديني même ما كتهضر صافي شبع يخص ولا تينا les vues plus conseil نيد les conseils تهضر صارف تهضر صارف mais كيف كيف اخر ما كنهضر قبايت واحد sais pas والله مازال. Donc ان شاء الله. أزدافغ ixef-is yerna yaq ur ttɛeṭṭileɣ ara. Donc Mhenna efk-iyi-d ṛṛay-ik. Micro, cravate, un stabilisateur de montage avec j'espère que vous. Oui, bien sûr, Mhenna, avec plaisir. كي حميا وين يدي. D'ailleurs ceggaɣ ɣur-k nniɣ-as i wergaz i ihḍer yid-k, mais je pense ur k-d-inni ara. Wallah as-nniɣ, nniɣ-as ad iyi-d-tefkeḍ akk kra les idées, ẓriɣ ama yessetḥa neɣ. Puisque nekk ur tteffɣeɣ ara aṭas, c'est pour ça nekk i d-mmugreɣ nekk ad k-d-yinin. J'espère teẓriḍ d anta nekkini. Donc puisque kan ur ffiɣeɣ ara, ur tteffɣeɣ ara aṭas. Wallah as hedreɣ fell-ak, nniɣ-as ad k-d-yini irkulli, mais je pense ur k-d-inni ara. La qualité d'image Mhenna d aportable-inu, yuɣ-it isem-is Yaya. Yaqad d portable. Yerna takuzit-iw tesɛa lumière bien, mais بصح l'image d portable. Moi aussi j'ai pas beaucoup de vues. والله ما فهمة غالوتين، زريغ ara زريغ acu ilaqen ad xedmeɣ acu de toute façon ttxemmimeɣ nekkini, de toute façon sdafeɣ lḥal. Il faut faire la lumière. إن شاء الله. De toute façon حاشا شغل puisque monétisée la chaîne inu, yaqi ad développer, yaq ad txedmeɣ amek yeqqaren, yaq puisque ata atan monétisée, donc yaqi ad akken qqaren ad avancer bien, voilà. Je vais le voir, lui donner des astuces. Il peut acheter le matériel. صوصويد. Le matériel, ça ne coûte pas vraiment cher, c'est très facile. Ok Mhenna. يعني ياك إيناس تفهم دار كل يعني صحة مهنا، merci beaucoup. The end. السلام عليكم ورحمة الله وبركاته. سلام، جمعة مباركة للجميع إن شاء الله. شكرا شكرا. The end. Donc الأخبار صور كمهنا. Ok لا فرحة عطاسي مدو يضع ال live صحيت أطاس. Donc نديني ماشي la pub خدمة مهنا، mais مشهورة تتواصل وقد ايوين ال live كينا وقد الا ندير live مهنا زعما ما تكشم مهنا مكيني sa la chaîne YouTube, sa compte TikTok, en même temps يتعدي دي les films مشهور يعني يعدت لينا زازي، voilà. يخمد الفيلم نينا زازي نحميو كاس النزاه. Donc ان شاء الله تابوني مغرس. The end. علاه مقلقة مادام؟ قلنا الصبر جميل. لا لا، ما رانيش مقلقة، والله ما راني مقلقة، بصح كي تشوف راني عام وانا نخدم، donc حبيت كيفاش نقولوا حبيت نتقدم، ماشي. Il y a une application qui s'appelle Jumia, tu peux faire la commande sur les micros stabilisateurs. Ils font des livraisons à domicile, paiement à la livraison. Ok مهنا فكيد كان غام كيتشكاض les photos باش تزرع امشي يان de toute façon خاطر نكون زري غير زعما والله ما زري كم كيان كاع يتقارض، donc يقد وايغ. De toute façon كتشيني la qualité d'image ما شاء الله، الطلبة عينك top. Donc Ok routine sur يويو، voilà. كاين وراد حفيظة، pardon. كل ديري كلمة في فيديوهاتك وزيد الصورة مصغرة. واحد اللي تحطيه فيه الفيديوهات هكذا اليوتيوب يصنفك مع القنوات الاخرى بلا عقل برك. OK. Je pense que j'ai Facebook de ton mari, je vais lui envoyer des photos. صحيت مهنا، صحيت طاس، merci beaucoup. وزغار est-ce que ذا جديد parce que هاني فيديو وايض. Sinon انا ساكتي ديفك تمزرم دي تدرت normalement، انا ساكتي ديفك. صحيت مهنا، ثانميرت. شكرا ذي اند، شكرا على النصائح. والله ماشي مقلقة، mais بصح كي تشوف تخدم وتتعب quand même لازم تشوف الخدمة تاعك وتفرح بيها، voilà، ماشي تقلق ولا بغيت نطلع بالخف، mais بصح هكذا خاطرش نحب الطبخ، ماشي زعما خدمة كان كاكيا الحاجة حمية، حاجة مش نض الحاجة خدمة سكوي، voilà، ماشي زعما خدمة كان كي pour le plaisir نا حاجة كان كاكيا، mais حمية sport، حمية تسنيفو، voilà. Comme moi, j'ai mis toujours 18h mes vidéos après comme si la. D'accord. كاينه خطر وندينا يوث الحاجة parce que la connexion كوني كيما قيكم دي فرنسا، كاين قي داكي دي ثمورت، donc des fois ما تخما la vidéo اثنا كفو المغرب فيتو، des fois تفيلمي تيد خاطر ما سبضوكي من c'est bien sûr تفيلمي، ومن بعد ينيك في غوكا سبوي juste كفو غتبدو المونتاج، روح المونتاج يتاوي الوقت، après اذا نتي تسرسض مشي قارن اذبدو غتخدمها باش تبارطاجي، تطفي واحد une heure de temps، donc في ذيني الوقت كي تسوسو يمخلف. Oui, là, il faut faire un générique pour toutes les vidéos avec une étiquette abonnez-vous. Ok. Surtout rappeler aux gens de s'abonner. Ok. D'accord, مهنا، صحيت تتص. Voilà, c'est pour ça. Des fois, هاد قيم غتتراجعو باش كنا تيليشارجي déjà c'est l'application عرفتي نخدم عن كاين deux applications، هي هو باش كنا اسخم هذيك المونتاج، ثايضنين سميتها تقارن باش هو كني غتكومباريسيون، خاطر كنا تشكع directement c'est المونتاج اليوتيوب تصطفي 4 heures de temps باش هو كانت ادرس دي يوتيوب، donc هي قيا تكومباريسيون، mais تكومباريسي كني تصطفي 20 30 minutes، voilà، donc ذو الوقت كل وينه. Est-ce que tu as l'application YouTube Studio? Oui, certes. C'est YouTube Studio هنا. Tu mets pas des vidéos de la même jour quand tu fais. Avec, tu mets le long. Tu mets pas tes vidéos de la même jour quand tu fais, tu mets le lendemain. Ok. إيه صافي تيتسرسا غاز كاينة ثينا بوسني، mais في ال vide غير تجا ال vide، c'est pour ça رمضان كيوار شوية. ما توجدي فيديو تحطيه لازم انه تختاري وقت واحد والصبري حتى تباني للناس، ماشي ساهل يوتيوب. انتي فيديوهاتك وصفاتك ما شاء الله، صح المشكل تفاعل قليل، لازم تروحي تدخلي عند قنوات كبار ما قلت لك déjà وتتفاعلي. ولا غير ندخل بزاف قنوات، mais بصح هكذا تتفصل. شكرا على النصائح. الساقي ماني غاون تصفر حميد puisque هاد كامل يدوك des conseils معاهم. OK oui، وحطي كل يومين واحد، فهمتك. D'accord. أمي ẓriɣ أنت. The end. شكرا. Tu peux programmer ta vidéo, elle se télécharge, mais elle ne fait pas en ligne jusqu'à de mettre vidéo. D'accord مهنا، d'accord، صحيت. عندك نفس الأشخاص، فهمتي؟ Toujours هما اللي يشاهدوا لك، صح؟ Toujours les mêmes، toujours les mêmes اللي يخدم des commentaires. Donc بغي غدوة شوية باش غدوة جديد ندور نغوري. Donc ان شاء الله كنقارن، ان شاء الله هاد الفيديو كدنا كل هاد الفيديو شوية بيقارن كادين راح. Voilà، ازدف غير خفيس ان شاء الله. Voilà. حتى شفت فيديو حطيهم على 6، هذاك هو الوقت. وكان ويني ça va، لأن وقاد يبضن 16 كاع، لأن وقاد يبضن وكان chaque fois ني تسير ساغ تاين انقالو ياكي juste la chanson ني غير ريغ شكاني des messages، donc بلوكينيت. Sinon le reste مشي قارن، ça va. دينا les TikTok aide beaucoup grâce au compte YouTube، Instagram monte beaucoup، donc n'oublie pas TikTok، d'accord؟ هنا والله زرا كيني غير اختي السمانة من كا portable ينو شو la capacité نس مشطوح، donc à chaque fois مكاونتي ناس فهمها في déjà ما تسرسع les vidéos par exemple، من بعد la cap يتقريد زعما stockage يتشور، صافي obligé supprimer، ومن بعد supprimer TikTok. C'est pour ça. Sinon لها ça va TikTok. كساخ تاريخ في داوذا كساخ زعما بلا. لا لا، ما رانيش مقلقة the end، اقسم بالله ما راني مقلقة. Donc راني كيفاش حبيت نكاديني بغي غداوي les idées، بغي غداوي comment avancer، كي نقارن امك على avancer هي قد قلبها. ما رانيش مقلقة genre نكاديني. Voilà، اتقلي فاغ les astuces نا اتقلي فاغ الحلول كيفاش نصدم افين في غمداول. ردي بالك، حقوق يقدروا ينحوا لك الساعات ولا بحال هاد الفيديو، ماشي كي تفعل قناتك تحطي بالك. ايه صح، هذيك ايه pourtant شفت ماشي تاغوشت مديح ديني، شغل قالوا لي نحاوه اكيد عند دي جوجل. Donc حطيت هذاك المديح ومن بعد بعثوا لي قالوا لي ومن بعد récupérer يدك نقارن ال contenu. Il faut déjà un ordinateur, vider le téléphone de toutes les applications, photos, vidéo. Oui، إذا شنو تخميم هنا l'ordinateur يلا يعني يلها مليح، mais بغي غاد فيديو portable، la portable دا problème كي portable ينو flou. Au début نيت filmer très bien، بعد l'afficheur ينس يروحو ديك الست déjà باش تبغي غاسكو la photo نسوف لا ما ماشي كاع تا portable قال donc ماشي de l'affaire هي قدام portable. رمضان فيه الشغل بزاف، انت قلبي في اليوتيوب وشوفي القنوات كيفاه يخدموا تدي فكرة. والله راني نشوف وزعما ندي افكار هكا شوية شوية هذه اند. ان شاء الله يا ربي، يا ربي يسهلك نتقارب ان شاء الله، ان شاء الله سوسيس قارن هذا améliorer. Voilà، de toute façon كيف دوك وفير كوني دايتك des conseils ولا vraiment ثاني. Il faut changer un téléphone. Oui بلا تخميمة de portable. يعني ثاكوزيتي ça la lumière, c'est juste le portable شوية يخدم يعيا شوية. شت شتا كنقارن شت شت ان شاء الله ندقر تسويت ولا ومن بعد دناوي ما خيرك نياق. هي des musiques sur YouTube où tu peux télécharger des musiques libres pour éviter les d'accord. ويا بداو كنقار اشري support سعر ال support at the end سيغتي انا ونا شوية تنجبد كي ما يسعى la lumière ني كي تشبحات c'est juste سيني يخصن sinon وين ال support ني سعر mais يمكن يدينا مهنا يقي داوي des trucs stabilisateur نيا باش يكون خطر كيني مالحو par exemple ما تفيلمي غادي خيانة déjà فكايد سميت فيلمي la vidéo ني تدار ثم هنا ما تشفيض déjà سنيا وفني غير شغل ماشي وفني غير كنت تفيلمي mais وفي غاكني شحال وكشي ما تدارت من بعد لكن ترانسفا تدار خطا تاع voilà donc ماكش معاك ترانسفا تدار فيها les dessins ني تخمضه مهنا ما شاء الله. donc ني غنسحب كان ني غتد فيلم ومن بعد شغل صفر لاقي شحال حري غيوي غيوي غيوي. donc فيلمي à peu près mais يعني كاين ça l'habitude سمبي وي غاتا فوسي وما تفيلمي. donc تركا دارو فوسي وكونو مكان. donc يا داوي stabilisateur باش كني يتمبي على التليفون. Voilà c'est vrai parce que je vois des vidéos c'est flou des fois. Voilà des fois surtout ما هي الشتوى انا الا كتوفور هذه كارثة تبان ت flou. يعني des fois تعدي داك مثاوث. في المكتب الثاني كاين فيهم حقوق. La manière de filmer est très importante. Tiens le téléphone à la verticale. أكني تطفى هنا التليفون تطفى ثكني surtout YouTube. Donc انا ماشي يدفع la photo ني شغل سال les bandes ني كي noir سيتي يماس ولا mais كي صار l'habitude ما تفع التليفون تلقى كي غافوسي surtout ما هي ستوفا لاقاي. Donc تحيري تطفى عيني لان sinon فيلم يحمي غاد فيلم يحمي غاد اينو فيها كي قالت يدفو تحمي سيزيك تحمي على l'appareil photo سيزيك. ان شاء الله توصلي اعلى المراتب راكي تعبي وان شاء الله التعب ديالك تدي حقه. Mais surtout نيغ دواتي داوزا غاسبويا ماشي كنكسبو même ذي خيان زيك اكا حمي غالا mais ثورا ويا زرا ما يجبدي كلش تاكوزي تاكو فارا ذي خيا ويا فديروك ماشي كي فديا complètement. Donc vrai ياكي كاديني هيا حمية vrai غادي فانجار خاصهم كيوث الحاجة. يا نسيون ساقية روح هذا يا نسيون انا بغيت خمان عبد ال live خمان عبد يا سيما صحة رمضاني أزول فلا كولا صحة رمضانكم tu vas bien ça va الحمد لله يا نسيون سي كيميني عام كتير ان شاء الله بخير يسلم روتين أزول فلام صحة رمضانكم ميرسي يا نسيون صحة رمضاني the end. انا نخليكم نهاركم مبروك وجمعه مباركة للجميع. صحة رمضانكم صحة رمضانك يا the end. نقول لك شكرا على النصائح صحة اتصل the end ان شاء الله في ميزان حسناتك صحة بس. Oui, الحمد لله, ça fait longtemps que t'as pas fait le live. داين كنقاني كشم دار رمضان دغا نفشي ياك هي نسي يونس. والله هذا الوقت وياش الوقت، donc تكاد صباح الشغل و pas dispo، donc وياش الوقت في ال live. الوقت نقول قاعد مع ال live, des fois تفيلمي les recettes, donc c'est pour ça. Sinon ان شاء الله بخير وكي تلام ان شاء الله ça va. ميدني ذاكني خمد ال live، والله هذه تخمع ذكي السيا دبرو شو ديوين داين، والله j'ai supprimé ال live ني رجع كيما يانيس يونس دايض، parce que دويض هذه الخطر من ناس ديال الخطر يانيس يونس، parce que تنسيستي في الدايا على ال live. يانيس هرب. Pas envoyer un message après ta copine. Un mec. J'ai pas compris la routine. Yanis, tes recettes sont magnifiques, vraiment économiques, même la galette de blé. Aujourd'hui, je vais la faire. Inch'Allah, ولا علاش كي تمدينا خفيفة، surtout سياغ يمكن سياغ تشتشغ. نتسيد نخدم دراسات économiques tellement كلشي غياي، donc اتسيا au maximum باش كي نخدم دراسات simples et faciles. Donc live يعني سيوني سامحي مية رمضان ça va ان شاء الله ça va. Tine Azul, c'est moi qui a demandé pourquoi il va nous faire live. Oui, des fois, de faire un commentaire يعني سيوني سيد قاعد خمان هاد ال live. Donc لا دير عند ال variante, sinon ولا رمضان كيوار شوية. Moi juste mal à la tête toujours. كيما يختص القهوة، c'est pour ça. C'est pour ça كي يتقاحو قارو ما روتين. Vous pouvez faire le montage sur ordinateur. في الوقت مهنا المونتاج يسهل هي même ديال التليفون. من يدك تشيني راه مهنا شحال يتصطف الوقت معنا، surtout ما ينقص زعما la vidéo اكني صوصيات اكني فانا صوصيات اكني سي 15 داك سير، donc تصطف هي طاس الوقت وكنا télécharger. ايوا كني غادفع على اليوتيوب، والله des fois نيض هكا une heure تقيما غتراجو. ايوا كني غادفع على اليوتيوب ومن بعد سي يوتيوب داني خطط في 20 minutes تيكوي 30 minutes زعما ما la connexion يعني قيا نسال wifi mais بصح وفيه مغارة. نا بالك l'application كي خدمان كي نيك وفيه مغارة والله ما صغير. Oui, الحمد لله كولا ma fille elle a accouché une petite fille، كلشي مبروك مبروك يا نسيان نستغير جدة. كلشي مبروك ان شاء الله. يا الدنيا تحرقني هضرتك. Oui. ان شاء الله تفرح ميت، ان شاء الله هذا وانتي ان شاء الله. Félicitations Yanis. Oui, je suis جدة. الله يبارك يا يانيس يونس، الله يبارك. ميرسي روتين تبحنت اليوتيوب وروتين simple شكيت. داير سناختك ذاكي دي يوتيوب كتسنا donc روتين اطاسي قلان روتين سوسو كاتي شحال قلت نويرة سميس حيوتا عاشقة النجوم من l'équipe. أم والي نورا ويا شيختك الساقية. ميرسي كولا يانيس. والله روتين خاصك مسين غامي تبانط تبهر تبانط simple ان شاء الله. ميرسي دنيا روتين والله عاصم الصح. تباني يا بذيها déjà ديال الدرا ما تخدم من كني تاقيض يا بذيها انا كذيا وارن voilà. Je pense l'équipe ils sont fatigués à cause de Ramadan. Oui, نغا قنان دنا رمضان كي c'est bon. وياش يثت تبنت كندير الفطور ان شاء الله يقضي يا ربي ان شاء الله الصحة لهنا كان دايق. هاي روتين تكل خضية يتشقى la vaisselle قيا الميزيريا تراجوق نضيد رمضان كان تشقى ثقالة وياش. Après, on va commencer de faire des gâteaux pour l'Aïd, Inch'Allah. Ah oui, تحمية على les gâteaux. تحمية مع les gâteaux donc إن شاء الله هاد ناوي recette إلهان économique puisque تملاين عيايف نسيا maximum. وكان هاد نخمم الحاجة إلهان و même temps رخيصن voilà. ذيك ميانيس نقايا كولا كولا يغايو ياشي كيماكو راهي كولا هانتو سات كولا كولا cuisine كولا le chocolat. هاي روتينا شراتي دي الشكوية مي الكاس les noisettes ياك راه ما تتصوب. Recette gâteau simple. Oui, simple كان simple و même temps تلها. يعني سيونس سبيدور ستوفالة. Oui ان شاء الله ان شاء الله هاي روتين. Je vais venir en Algérie, je vais te ramener. Je t'envoie, tu me donnes. Non, la vaisselle نحوجها ماشي الشاكولة. نا غير روتين. ما تقصي راه كاين تزال بليك تقصى normalement. صحيت ان شاء الله انا مزرعة روتين ان شاء الله يا ربي. هاك مزرعة دير فيها بركة، يتاوي الشكوية يتاوي. انا مزرعة نميوسان ان شاء الله، pourquoi pas ان شاء الله. والله ماشي الشكو لي فغي انا لا في سان بوتي دواي تيكلتني عندنا التقصير كان دونك كميات كان. هذا صغار قالوتي محمد اخر في اللون الزول اخويا محمد. روتين فام كابيلا باري وين ان شاء الله ان شاء الله ان شاء الله. ما يكتب انا مزرعة روتين بيسك يقيكم ذي الجهة يا كينا كان هذه ناخذ قرض ضيد بيسك تفاضل خير ضي نورمالمون. محمد كولا بونجور بونجور يا سيما روتين بونجور رزد بونجور. وي ان شاء الله ما يكتب روتين. صافي تسمح حصل يسمي ما هيا نيس يونس قاضنا ستوفا سبايا حدوري ها تا با oublié كولا لا ميزون لا فيسيل وي تسوغالا خطاك ها يا حواي سي بور سا تدبكتا وانا حميان كولا دياوي لا فيسيل في حل. شنو في حل محمد؟ محمد بونجور اون روتار. نو ماشي اون روتار، قيا 37 مينوت من كوماسا اللايف مي تعطي غير هاد كي كوبير باسكو رمضان يساع شغل. فوالا احس باغ تمثوت. وي كولا لي سون شير كولا وي يقنا ربي ياك تيوزاض كوخام ياك تيوزاض كل خام هذي سوا سمعت تيوزاض نافيا صلصة ولاش وين يحملن لا فيسيل لعلن وكاع ثني حميا اخويا محمد دونك كينيا حميا غالا حميا غير السبا او فين السبا غادي يويض على ريفي وذي سيري فوالا السبا سبا يعني كيهوان سون زاري مي تسير على الحوايج تا دزا ماشي تا دزا ما تدوار داك ندويض على الحوايج كتشني تاع يض السبوي فاشي. Non, je suis avec toi, Cola. صحيت يا نسيونس. Vous êtes au bled Cola. دالي غير هي. قيدي البلاد. جمال كذا لافيون. أما لي بوس تركب. الله. الله حق روتين. هنشا يلا نسقى روتين عورة. يا نيس الله. ويا. يعني صارت تنزيه كان سق بالكم. الفولي كاسي نو نترزو انا باش نكي قنطارون دونك داوي جيتابل ساك بوبيل وين يتشانا ركا ساك بوبيل ميم في مرميض كل عاد سنيفون جيتابل معليش. روتين فام كابيل انا كتخلع نروحها معليش دابا لا فيسال دواي. غير ليطرونجي ليطرونجي ما ويا نيس كولا تقيم في الجزائر كولا تقيم تحمي ثمورثيس فيف ثمورثي فيف نكونيا افيك بليزير. نو نو بالك مفدي غير رايي وذا على روتين. شحال يقد تخدم على لايف سيخ يا شحال يقد تخدم على لايف ذاكي غارنا غيتقارق كيم ذي ثمور كيم ذي برا. C'est moi qui va venir te chercher à l'aéroport. صحيت يا تيم، صحيت اطاس اطاس. امار يبوس هذيك يكتب ان شاء الله. سمالو غير تمغارت ذويا l'avion face à face. اي اي اي، سمالو غير تمغارت ذويا l'avion خيار. Vive tamurt imi tamurt dagi temmut dagi، والله ما فاهمة ترى غرا. Vive tamurt غريغ-t-id imi. ان شاء الله فهم غا اخويا محمد، والله ما فهمه. Même toi tu mérites l'étranger d'accord. لا vraiment شي يا تصينو زعما تحبس غا ديماري غا تنزاري. اماري وين يانيس نا يانيس يونس اماري وي يانيس. Moi j'adore la cabine. يانيس ونكيني غا خداك تصاد يانيس. اتفقع على طراب يانيسي. اي اي اي، moi j'adore la Kabylie. Oui, la Kabylie, surtout ما في مغرض ثم هي مشطوحة هكا يوزهون الدونيت هكا يوزهون l'étranger تومي ما في مغرض. ثمورتيك surtout نكوني ذاكي غارنا ويش dégoûtage ويش قلت تي مغرض تستعقيض voilà كي تروح الخير ني تدار واش تادي تنقص ان شاء الله هاكولا tout est possible. والله ان شاء الله بالك هكا تحوست كان mais في ثمورتي. هاي سميرة غزول سميرة الناغ ça va بس خديم ضارة ميرا. روتين اش كتصبر الساقية روحي يا نيت هيك تسوي سميرة. يعني صروح دقيقة اي ايه روح سنار ايه اروح. ها ناخذ اللوزة مثال كل وقية كوبيغ لايف. اشد النام نعشد النام voilà ان شاء الله. Et pourquoi pas il va faire ان شاء الله ses études là-bas يانيس ان شاء الله. Hier j'ai filmé une vidéo. كساقيا الساقيا تخماي بس normalement تسدي المخي mais كيروي ال portable ينو c'est pour ça تاع استهزايا quoi. اتعرفض براك تفاغ ماشي كني تتفاغ. Aujourd'hui je sais pas encore, je sais pas encore. Il a fait un bon متوم روتين kabyle. Oui اشكيت امكي تخدم يفاز اشكيت يشهي روتين تعبد غا من فيديو من deux fois صيدا ما وضحايا. Oui top اي فاني اشكيت d'abord تويض خاطر كني قارنت d'abord سولن ما تويض الحاجة اللي سولني فيها. شغل même la présentation ياكل تكمل شوية mais تبان la sauce ينس كاملين نكتاقيا ديال la sauce تحميغ تتنقض يعني تفغ la couleur ينس تاتيريد donc ديني تاقيا ميه انا خاطي. Merci. Je parle en arabe. تصغى parce que نك تعرفتي كارثة. تكلت الدنيا هكا تكلت هكا، يعني كتهدر غطاس تستقوث غاواي كميني مقارسين مسيين تياثا. Moi, je vais faire un tajine petit pois avec une galette de blé, Inch'Allah, avec الحميس. وهذه يهوس الحميس. أشوخ ميثاد دكني حما كان كني جارة. كي خمر يظل كان يتكسر قريب كني مازال شي طول المغرب فوالا. سورتو ما تشركني يحمى وغرومني عشكيت. خاطر ثويا ما غرم تمزيني سارة تسترويح شوية كادي نظام. سورتو ما هي واحد الساعة تخدم خيا فضال الفرينة نغاولاني تفتوتوس. J'écris avec traduit Google. ما كيما كلاخ جوجل تيكويا أكي يخدم هذا ديني أزديني غاواي ومن بعد أي تديفك ماشي كنقياق. Oui, encore la même réponse. Ils ont des plats, ça donne des résultats. Oui, ta présentation est صح. هاكو داغني ميم لقوتنا تسبوض هي قضية يتساتيريتي قضية إن شاء الله. إسا الصفة فوالا نحميين إسا الصفة. وي قرية نيس يونس هاي خير روتي نسات أد سمع ضيا ثوين أخو زمطرة أخي هني ضيض زمغة ما تصناش أروح ثوين ناس الفلاون أروح ثوين ناس الفلاون اكترها في اللوزة قبل شي كي يتشور ديال القوت اللوزة أروح ثوين أتكلي خضي ماني أروح ثوين إنا سازول فلاون إنا سازول فلاون والله هذاك سرح أين هيك ثوين تني ضيت هذا الزمغة ما تصناش ومن بعد سي 12 هذا هو كان مشي يا رمضان من بعد سي 12 داك الساعة تشوف أكيد الدنيا غير زمزرة تفوزر إيه زرضان كي يا رمضان سي بون أمبي أشي ذا رمضان ذا شو إيه هيك تي غير تشوف إيه لا إيه غا مولود يوزن مقرارة ماشي مولود مقار واحد الصورة كتير مش تحط شحال هي عمري شحال Même ta recette, franchement, de purée, franchement, voilà, un plat de franchement, voilà. زعما purée ني كاديني اشكيت شغل لاموس سورتو ما تخمض صوباتور دونك تفقد شغل لاموس شكيت مي ما تتصد تبلع وحدس اشكيت يعني شويه غير يدارو تينا دوزو حال ما تصناش هاد ويا كان نمشي كيا رمضان وبعد هتشا ميم ام والي برافو بولين ام والي شحال هي كيا ام والي ما شاء الله وي بصح ام والي تخمد يظل اشكيت لبناني الناس اشكيت يظل مون فيس اي في رمضان وي ميم نكينا يعني مشطوح حيت 5 ans دونك كيسا 12 سنة دونك اسكاساكي يوزا اندي يوزا ماكنيا اي توزومي شي تشات اسكاساكي هاني يوزا مثال كله يعني نتيك بغانا شغل يتحرى صغار انا شغل يبغى يويا توزوما كلي دونك يسقط نقول هاد حاجه نتاك ديانيس يعني صغار بعض تبعيا. Mon fils 11 ans et fait ما شاء الله إيها. إيها خير ad ḥefḍen si temẓi parce que kullec d temẓi ma ifat meqqrit mbeɛd ad ɛeǧzen. Mačči yellan di ccher dqiqa ad d-iɛeddi donc akka xir ma mecṭuḥit ma yi meqqrit ad yiwɛer bac asent mbeɛd d awal-nsen ay ttɛeddin ur zmireḍ ad asen-tiniḍ uẓumet mi ma yi mecṭuḥit surtout ma yi wayeḍ ibɣa ma yi wayeḍ ibɣa ad yuẓum eǧǧ-it. Donc acu aḥras-nni paṭas yecmet daɣen mbeɛd ad di ṣṣeḥḥa surtout mecṭuḥit mi ma yezmer pourquoi pas axir akkenni. Je suis toujours avec votre vidéo, franchement, tous les youtubeurs اشكيتت. Oui والله même اسبوي القبايل à chaque fois amek ad d-tiniḍ ad tekcem زعما la région yiwet زعما la région خلاف la région ad tafeḍ سبوين الحوايج ماشي كيف كيف donc ad dawiḍ سينا نكوني أث الدوالا أنا بين الدوالا نسبوي des choses ur تسبوين ara par exemple نكواضيين ur تسبوين ara كوثوين ur تسبوين donc ad refden donc les traditions kabyles ad ḍewrent اسبوينا داغني غادي يلحو شغل كل ad nawin هنا داوين mais pourquoi pas سبوين ara même di برا أمك كي يكون نسبوي les tacos نسبوي les hamburgers نسبوي كل قوة نسن وأنا هنا سبونا يسفنج سبونا سبونا كلها ان كم يضلي شغل يكشمي des commentaires d'ailleurs supprimer يونا يدي قارا المسمن ماشي نون ماشي يكون الجزائر زعما غادا درا ال pays بوني يدير انا commentaire ايدي قال المسمن ماشي نون هي مخورن mais كي سكاسمي تشفي سكاسمي تكرا كيكيا نسبوي المسمن donc Il est à l'école de 8h20 et soya. هات يا روتين puisque 11 ans مشطوح يا قويا راه normal تريزيستي. رمضان سي ألفين mon fils mon fils fils son carême. Oui خاطر ديني غ ترفقا كلشي ترفقا كلشي تمزي وكل سقماويا داوني خاطر ما إلا كانت تججا طاكني خاطر القومة كينتورا أيني وارن تكرهنت ماشي وارا يعني il suffit تنومي ال premier jour ديال ال deuxième jour و après ذين ال corps ينك هذي ويف ومن بعد داس دياس normal. Donc كنقرا كلش سقماويا كلش c'est pour ça toujours fatiguée ثوايا غيا يقرا كوني les vacances نكيني ما ثوايا غاكني يوغا يوك دورا غيا قرا غاص تشوف mais ديني مازال 2 heures de temps مازال ياك شغل يتريزيستي mais كيني انا ثورا هاني يفاغ يقرا فاغ سيمدوكايو كنا دي ساعدي الوقت ان شاء الله نقدر ربي ان شاء الله كنبقى فزو من الصحة لهنا الناس نمسمن الي دون نوتر اي vrai غير ولا supprimer parce que vrai غير شغل دوايك فا donc c'est pour ça supprimer خاطر سكوسمي تشفي يعني كاينين مسمن يلا غارنا داير دي ثمغري وين ما وياش يمسمن اكد السفنج donc وياش c'est pour ça il faut ignorer مايا هكا قد des commentaires هكا كاع تسوبريمي يعني pour éviter oui oui il faut pas écouter les gens. كنا تسمح صدى الغاشي تروي فلاك كنا تسمح صاد تنعرني ضارة تقيب الدم شطوح حتى مغار دار تقيب على l'âge de 5 تحبس خاطر قلت مغارضة هو كيتبع ما تبغى الدمغة. Voilà, il faut se plaindre, juste il faut pas leur répondre. Voilà, c'est ça. نشني خمان كينيا. Donc هي puisque نقرا انكرا شغل انكرا القبض مع لايف ذيك ان شاء الله امي نستوفى ان شاء الله نعمي مفرغ هكا على خيانة مع لايف زينة. Donc اما اي وقت voilà وندير صحة فطوركم. C'est quoi ton compte TikTok؟ كولا cuisine. داير ثلاثي تخمة إكمال روتين اسمي روتين. إني كان كنا داك شما ثورة كان كهيتي ازداودا هي télécharger. J'ai abonné à toi sur TikTok. Ok روتين. Donc كميني عيني كان اسمي ما كنا الزرع. Ok ان شاء الله. ايه كنت جا وندير صحة فطوركم. تهلاو في رواحتكم. Voilà وندير un live نيض ان شاء الله امي ميستوفا تخمى live ان شاء الله. صحيتها في les conseils وانا مهنا. صحة فطورك. صحيتها في les conseils كي هذا رجوع يخبر صغرك. يعني سيونس روتين اسمي ساكن the end كذا محمد. Merci beaucoup. صحة فطوركم.